سندھ ءِ سینئر وزیر شرجیل میمن ءَ گوشتگ کہ ما جیڑہاں گیش ءُ گیوار کنگ لوٹیں، کراچی ءِ امن ءُ ایمنی برقرار ایر کنگ ءِ واستہ کوشست کنگ ءَ۔ گوستگیں روچ ویل ءِ ذمہ وار ٹینکر ڈرائیور دزگیر کنگ بوتگ ءُ ستک ءُ سوچ کنوکیں 15 مردم ہم دزگیر بوتگ اَنت۔ کراچی ءَ ایم کیو ایم پاکستان ءِ رہشون فاروق ستار ءِ ہمراہ پریس کانفرنس کنان ءَ شرجیل میمن ءَ گوشتگ کہ مروچی سیاسی گل ءِ تفصیلی دیوان بوتگ، ٹرانسپورٹر ءِ نمائندہ ہم دیوان ءَ ہوار بوتگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ مروچیگیں دیوان ءَ جتائیں پڑ ءَ ہاسیں وڑ ءَ ٹریفک ویل ءِ سرا گپ بوتگ۔ شرجیل میمن ءَ اے ہم گوشتگ کہ یک ہم ویلے بوہگ نہ لوٹی، انسانی جان قیمتی ایں۔ مروچیگیں میٹنگ ءَ پد اے کلوہ دئیگ لوٹیں کہ ما درست یکیں پیج ءِ سرا ایں۔ اے وڑیں ویل لسانی، سیاسی یا دگہ رنگ دئیگ مہ باں۔ ایم کیو ایم پاکستان ءِ رہشون فاروق ستار ءَ گوشتگ کہ کراچی ءِ شہری بے دردی ءَ چہ ویلانی آماچ بوہگ ءَ اَنت۔ اے سیاسی ءُ انتظامی نہ بلکیں انسانی جیڑہے۔ آئی ءَ گوشتگ کہ کراچی ءَ 100 ءَ چہ گیش شہری ویل ءَ بیران بوتگ اَنت۔ حکومت وتی ذمہ واری ءَ قبول بہ کن۔ حکومت ءِ ذمہ واری اے کہ اے وڑیں ویلانی نوٹس بزوری دانکہ گیش تاوان مہ بی۔ وش نیوز، کراچی۔